سلام كميت صنع كورات تخاتلتي نزل ساعة زحرنا يوم حصرتن واناون زولنا يوم زيناتات حزنا لكم مسئنا لنا نخطقاتنا دما نعدم فلما كأندنا تتاتو أب إرترا حدش تتخلى ممنش أو ساعات سرحو خم جمرن منجز السودان إرتران قبسن كم زمسجنن نسمر أف عبد كرن أب عفت مصوع حدث كم زلن حوحات فيدرال منجز إثيوبيا زهاو تري متن كتازم الكتن زولن كالتنا لونا كم ودا تحاوركنا بمصنع نذا channel سبسكرايب لايك شير بمقارك جمروا بخور نعدمكم منجس إرترا دحر نصانت إرترا أب جنوش شحن شعات ميتيس عن حدن بونو نصلات ساعات قدامنتي ويخسر حلو ترايو إذن ما قرب حيل إلكتريك ندارن ترايو قلت فم محياش روي لو تخمس خيليو عقم فراي حيل إلكتريك أب شحن شعات ميتيس عن حدن عمت مرت أب زنبر دمر 3 ميجاوات ناو العلم 3 ميجاوات أب حج وان وسي خلو نوحات مسمرات متحالف المكافل متمساسالي كم 250 كيلومتر نا 400 كيلومتر كاشوم من تبيت نفس شحن 300 كيلومتر زرقها خركو كيليو يخون بركم تحت سهر أفريقيا اتهزواو قربات زي بوقع فاطمه اتهزواو قربات زي بوقع فاطمه محدرا تكنيكاون فاينانساون فاطمه نمسفح فحزد الجنزب موداو بزي مخال ناي صقم عقمن زي قبو مطانه تعريفن كمون اخول زي كون مكاو تزهليو نزي زهلو تحت سهرا زل زستوعل منغس دما ابز حلف عامتات قبو سقمتات كوسد غيرويو اذا دما داغمو ودوا كوربوريشن الكتريك إرترا بنقداو متكلات كسرحن اب حقኛን ውጽኢታውን በተዓው መክሰብ ዝተመርኮሰ ታሪክ ምውሳን ውጽኢታው ምእካብ እቶት ከምኡውን ዋሃው አገልግሎት ሰዓት ተሳትፎ ውልቃው ጽላት ሰዓት ንምጥዓም እዞም ስጉምታት ንምትግባር ዝሕግዝ ተቋጻር አካል ድማ ሸይሞሎ ዘመናዊ ሰዓት ምንካይ ድኽነት ምዕዋሽ ሽተታት ልምዓት አገዳሲ እዩ ውድ ሕራት ሃገራት ዘለዎ ታራ ብምግንዛብ መንግስቲ መሻርክቲ ልምዓት አገልግሎት ናብ ገጠር ዝመሃዘ ገባብ ይስራሕሎ ብተወሳኺ መንግስቲ ኤርትራ ምንጭታት ሰዓት ንምብጻሕ ዘለዎ ተሳትፍነት ምስ ዓለማውያን ትካላት ዘካየደ ዘሎ ፈተነ ፕሮጀክት ፀሓያዊ ሰዓት ንምፍታሕ ዝገብሮ ዘሎ ስምምዕ ካብ ቀዳምነት ኣብነታት እዩ ብተወሳኺ መላ ኤርትራ ዝተመሓየሸ ምድጃን ባይመስን ንምንፋዕ ማእኸል ምርምር ስልጠና ሰዓት ይምስረተሎ كوربوريشن إلكتريك إرترا عم مفراي متحالف مكافلن حيل إلكتريك كقصل تصويت كوا تغيرن تنبره كم تزيد لجن كقصل هيك على النيرو انت خونا جن بزحز زلو مقصال حيل إلكتريك منجس نصاو هوا حيل إلكتريك اكفافلت حيل إلكتريكن سرعه مفراين مكفالن حيل إلكتريك كساتفيو ناي هاجراو حيل إلكتريك مقلال دخنت دهنت وصيتات باجت عمتاو طلب وفري بتكنولوجي كمو طلبات سباون بتكنولوجي كمو طلبات سباون تكلاون عقم بقدم تختل زرزر ناي 10 عامت وطن افطاطما نمدلاو عميق وطن حنصيصلو ኤርትራ ተዘርግሖ ሓይሊ ኤሌክትሪክ ብሚእታውነት ህዝቢ ካብ 2021 ጀሚሩ ዝተረኸበ ድሕራዊ ዋጋ 52.51 ሚእታዊት ኮይኑ እዩ ካብቲ ካብ 2020 ዝነበረ ካብ 51.39 ሚእታዊት ወሰኸር እዩ በአንጻሩ ዝማእኸላይ ገምጋም 86.41 ሚእታዊት ኮይኑ ካብ 196 ሃገራት ዝተረኸበ መረዳእታ መሰረት ብምግባር እዩ ኤርትራ 1995 ክሳብ 2021 ዝነበረ ማእኸላይ ባጀት 37.98 ሚእታዊት ኮይኑ ብተወሳኺ ባጀት ተጠቃቐማ ሓይሊ ኤሌክትሪክ ፀሓያዊ ሰዓት አማራጽ ምንጭታት عبي خيدلو افريكا ግብጽን ሞሮኮን ጋናን ደቡብ አፍሪካን ኣብ ሰፊሕታ ኣማጻሕያዊ ሰዓት ኣብ ቅድሚት ዝርከባ ሃገራት ኮይነን መንግስቲ ኤርትራ ምሰጣ መነዳድ ተኣሳሲሩ ጸገማት ንምቅላል ኣማራጽ ምንጭታት ብፍላይ ድማ ፀሓያዊ ሰዓት ንምጥቃም ጻዕርታት ተካይድ ጸኒሕ እዩ ኣብ ቦታታት ኤርትራ ዝተተኸላ መደበር ምክትታል ንፋሳዊ ፀሓያዊ ሰዓት ዝሰርኸ መረዳእታ ከም ዘመላኽቶ ኤርትራ ዓብዪ ዓቕሚ ከም ዘለዋን ካብ 6 ኪሎዋት ሜትር ስኩዌር ፀሓያዊ ሰዓት ዘለዋ ምዃና ይሕብር ሚኒስትር ሰዓትን ዕደናን ብዘካየደ መጽናዕቲ መሰረት ብምግባር ፀሓያዊ ሰዓት ኣጠቓቕማ ዘኽእሎ ቦታ ንምፍላይ ዝሕግዞ ናይ ሜትሮሎጂ ቦታ ተተኺለሎ ኣብ ዘዋደው ቅድሚ ሕጂ ኣብ መስመራት ወፃኢ ዝርከባ ዓድታትን ገጠራትን ከተማታትን ዘመናውን ተመጣጣንን ዋጋ ሓይሊ ኤሌክትሪክ ንምሃብ ክሰርሕ ጸንሐ ኮይኑ እቲ ፕሮጀክት ተበርዓ ዓድታትን ልዕሊ 513 ንኣሽቱ ትካላትን 15 ኣብያተ ትምህርትን 21 መዋዕለ ህፃናትን 15 ማሕበረሰብ ትካላት 6 ሆስፒታልን 8 ትካላትን ልዕሊ 40,000 ነበርቲ ዕላማ ዝገበረ እዩ ኣብ ከባቢ ዴጋታት ሌጎን እስላምን በመንጨው ፀሓያዊ ሰዓት ተተኺሉ ድማ ብሰፊሑ ኣብ ሓይሊ ኤሌክትሪክ መሃብ ይነጥፈሎ በተመሳሳሊ መፈልፈሊ ኣብ ከርከበት ምስራሕ ይርከብ بخالي زنانا دما ودو هزوا ويان حرنت تግራይ ሕወሓት እቲ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ቅድሚ መዓልታት ዝሕለፈ ውሳነ ነፂጉ ኣብ ውሽጣዊ ቁልውላው ተሸሚሙ ዘሎ ሕወሓት ኣብ ውሽጢ 6 ወርሕ ፍልጦ ዘለዎ ጠቕላላ ጉባኤ ከካይድ ብዘይ ምኽኣሉ ሕጋዊ ጥሕሰት ፈፂሙ ብዝብል ንሰለስተ ወርሒ ዝኾነ ፖለቲካዊ ምንቅስቓስ ከይገብር ነዚ ውሳነ ስዒቡ ኣብ ዘርግሖ መግለፂ ሕወሓት ዝተሰረዘ ሕጋዊ ሰውነቱ ብመሰረቱ ውዕሊ ፕሪቶርያ ናብ ዝነበሮ ክምለስ እምበር ከም ሓድሽ ውድብ ኮይኑ ክምዝገብ ሓይተ ይፈልጥን ክብል ገሊጹ ምጅማር ኩናት ትግራይ ስዒቡ ኣብ ጎንፃዊ ምንቅስቓስ ተሳተፍቱ ብዝብል ካብ ሕጋዊ ፖለቲካዊ ውድብ
ተሰሪዝ ጸንሐ ህወሓት ብመሰረቱ ውዕል ሰላም ፕሪቶሪያ ኣብ ነሓሰ 2016 ኣቆጻጽራ ግዕዝ ከም ሕጋዊ ውድብ ተመዝጊቡ እዩ። ሕጋዊ ፍልጠት ዘለዎ ጠቕላላ ጉባኤ ከካይድን ካብቲ ቦርድ ተኸታተልቲ ደብዳቤታት ከም ዝተጻሕፈ ዝዝከር እዩ። እንተኾነ ሕወሓት ውሽጢ ዝቕጽል 3 ወርሕ ኣራሚ ስጉምቲ እንተዘይወሲዱ እቲ ቦርድ ምዝገባ ትውድብ ንሓዋሩ ክስረዝ ምዃኑ ጥቂቕ ኣሎ። ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ጉጅለ ሕወሓት ብናይ ባዕሉ ሓፈሻዊ ኮሚሽን ቁጽጽር ቦርድ መረፃ ኢትዮጵያ ፍልጠት ዘይረኸበ ጠቕላላ ጉባኤ ኣብ 13 ነሓሰ ምክያዱ ዝዝከር እዩ። ቦርድ መረፃ ኢትዮጵያ ነቲ ዝተኻየደ ጉባኤ ሕጋዊ ረቑሕታት ዘየማልአን ጉቡእ መስርሕን ዘይተኸተለ ብምዃኑ ብ6 ለካቲት ተዘርግሖ ውሳነ ደጊሙ ብምርግጋጽ እቲ ውድብ ውሽጢ 3 ወርሒ ጌግኡ ኣሪሙ ደብዳቤ ክጽሕፍን ተዓዘብቲ እቲ ጉባኤ ኣብ ተረኸብሉ ሕጋዊ ጠቕላላ ጉባኤ ከካይድ ወሲኑ ኣሎ። بخالي زيننا دما منجس السودان يأتران جزء مسجينو مجلس وصاء قدية السودان منيسر وصاء قدية السودان مجلسيو هاجرات حورة أفريقيا نمخنان ملشة سراويت حمتي نزوج إمانن كيدانن حيلتا سراوي السودان نزوج أمرح ودنا السودان نوسيلا ومسجار منجسنا يمسجار مدبني إيدو أمود أتوقن نهزون سراويت السودان ونينن دقف زهبانا اسكاب حزب دقفن زهواز اللوا جزء يأتران مسجان أوغاليسو بخالي زيننا دما مختر بريدن دعلاويت بيت مهر السودان ميليك أجار نتب منجس حورات عمريت عرب تدرخ بسم معسو أو حاجز وأنصار أرجن بالحن عريسي قدمت رمضان بزبل مجلس إينتقو بخالي زيننا دما مسمر أفعابت كرن أفعابت مصوعي حدث له منجسي إرترا تحت قرط ترجياتات مسارته وتحدث مكياد يركب أو اشتغلت مسمر دما ندعي المنبر حرفات من قد وانتحلي أيام أو كل شيء نخاط بملحس كاد هاسيس كايو زي يخرج حكالة متات سفالتن ترجياتات النخاط ري إذا عمت مجمار كنا تاوي قط طبعا تحت قرط تحدث أيام نعفا برس زخوركم من زخوركن تحتاتلتنا نس ساعة زحزنايا محبريتاتات نتم كتكاتلوهم صنعهم مسل نيرهم عبزوط البخالات حبريتا خصام نراخب سلامنا تمننا ببزلهم سلامنا عخم يكون سلام